الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طاسين. تلك آيات القرآن وكتاب مبين هدى وبشرى للمؤمنين. पारा नंबर 19 रुकू नंबर 15 आयत नंबर 216 से पढ़िए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين إنه هو السميع العليم. هل أنبئكم على من تنزل الشياطين تنزل على كل أفاك أثيم يلقون السمع وأكثرهم كاذبون والشعراء يتبعهم الغاوون. والشعراء कौन सा कायदा हो रहा है यहाँ? रो में मत्ते मुत्तसिल होगा इसलिए कि हरफ मद के बाद हमजा हकीकतन उसी कलीमे में है। इसकी मिक़दार 4 अलिफ के बराबर है। जैसे वश्शुअरा